باشم برات ساغ بیت و زاروکی خو ساغم براکی من قدی تاوس ملم بزورکی وقتی خودی جوی تشتی رباور بکه اجبر بی هاوی نچم سر شغل جی برایم من تانی از کفری و خبر از بیرک مش از لاقی خو نابینم تانی بخبر و بكفري هم تشكي صافي ناقن بحزارة تاني خورتي سلمانة اي كردا اي عربة اي تركا دركتن خبر جي زديار دان دركا اي زديار دركت نيشتن كسي دنگي خو نكر يكي كمالا شيخ شامو دنگي خو نكرن تاني حقا مكتبه كانيا سبي لوي دري هاتن قرتن دنگي خو نكرن اني اف دجي نزرة دهرب خدي از في برادري باور بك از ابو ریان تاوسی ملک نه حوالی من سر فیسبوک کیجی نه روکن پر خبر دای نه مجامر ناز کریه نه قد که هزار دین سلمان هنه دینه کی مجهه هزار سرخوشه دین سلمان هنه دینه کی مجهه هزار پیسه سلمان هنه پیسه کی مجهه او کرده روز آوات تشتک نما ازدیار نگو یک القارشه در نکد نه چه کی ازدی نه کی کرد ازدی نه کی سلمان در نکد وره نه وره کسی دنگی خوشیر نکد و ایرو جیت زانی ایرو هرگاه شرش روز آوات چه بیه دینا ملیه تو ناوی بلنده انسانه کی مزنه انسانه کی یعنی دناوا کردی تیایده خویا دکه بپسنو پویله پسنی وی ددن ها ایرو همه اف انسان خودی لیخستی اف انسان دوری وی دین که یعنی وجدانه کی قبول دکه یعنی حیش نه مرف هرن وی انسانی بجون که وای چه وجدانه ایرو باور بکه از وی جامعه نازی لا ناکم تنسوا الإعجاب بالفيديو والاشتراك من قناة أخبار شنكال تشجيعية لنا لنستمر بنشر المزيد من فضلك فعلا الجرس ليصلك كل جديد شنكال نيوز. أفاي نتشكي نورماله أفاي بخودي بونه ثاني أفاي بخودي تيه آلمان دوی توتشلاك باور بکه سروی دعوا خور بسکنه بنيرت 20 حبه افغانا لتشار حبه ازيدي جويان جدو 1015 ده حيا قوانا اي ازيدي حفسه ده چما ها قاسي لي خصمون حيا قوانا اي ازيدي حفسه ده و 6 كيلومتر دوري منه برا 6 كيلومتر دوري منه ابو ريان سر دعوا خور بسکنه اوانا تو نخوانا مريتي 6 سال و 7 سال و 10 سال بخون يا برا 5 سال بخون اما برا آیه نمینه یا او دین او خبر دان یا یک دین یک بعاقل یعنی اوایش حالت نوا ملتی زیدی ده چه دبه اوای برسيارك اگر نهم مثلا ابو الريان دعوا خمشان يعني قل لي خمشان وقاس قبول ناكم در كفن بلا كفن حبسي هكا دي ساوسا زمرك شكرنو هاتنا ابو الريان قوان تنازل بي مثلا دعوه كتنا يا امي مشتغل نابن دورا شو مسيره ابو الريان ديسا جكارة دعوة خد دوام بك ديسا او انا في دعوة وقرنا بي از يعني ناخوازم جي يعني ديسا جي آلمان سر و ناقره حقي وي قران واقي حقي وي تختوري حقي وي خستي حقي وي وان بوليسي هاتنا وي شوي هاتنا وي دري اي كشي جوان بستينن ابو الريان وقر جي او و ناقرن آلمان زوب و ناقره او ایرو وقرن يجسبي جاردن بلاغوتي بدن جاردن كارا دعوة قد دوام بك حقيقية أفران دولتك حقيقية أفران عراق أفران تركيا أفران سوريا كسك الفي دارين حقيقي لنا نمجبورة أفران جي حقيقية أفران جي نحقيقية جي هر إنسانة كي لحقيقة خوا سوال بك چه كس دبه چه ديني دبه چه ولاتي دبه فحقيقتنا يعني حيش مرف هرن الإنسانك يسرخوش أما يا دينك يا إنسانك نباش يا إنسانك قالوا ما جيدرنا خورتن قالوا برسيارة قدي أكنهم مثلا مدبيج بان تشتاوغا قوتي جيبا كدمو جمهورية ماجي حسيبوكا بس المشاهدين ما أكنهم أبو الريان قو أس شكيات الوان ناكم مثلا درا وقا قوتي تنازل بو هر حكومة وان عقوبة وان بديتي يعني جوكا العراقي كدعوة عشائري با يعني وقت ملت وان با وقت قد باس شكياتا خناكم يعني دعوة خليناكم برد دان الفرجي.
دنگت ناتم براكي قاسم بيقتم وكالتيج مرتي اها مقول انه هات الفيدري وقت قوتيش مش المانيا ايتفان تشتازاني العراقي وقت ملا طاوان هنا شرق ربا واقربا حكومه تقرتن ليك خداني الدعوه وقيل لي خستين هاد با قلت با اس قلي خو ناجوم اس حقي مثلا از زي هيلم او برددان الفرجي حكومه بردا يعني جي مثلا هر قبولناك لا الفر هر حكومه شقا ابو ريان بازيش دعوه خو از في دعوه ناخذ مجي ديك الحكومه سر بسكنه حكومه زوب زوج في تشتي ابانا تشتكي هندك اف فيديو هر هندري معكمه ابو الريان بيجا ونبجا ابو الريان بفر برفر عزمانجي حكمتا المان ند كاس كاروي بكره ونكاس كاروي بفروشه حكمتا المان في تشتين عردنا لبرايمن او تخوازي برا جي دنگم بك او تخوازي برا وانه اللي خصناش سر لايف دنگم بقداري بكن وبرا تليفون جمرات مكر ابو الريان برابي فيديو خوشي تندري محكمه اللي خينه وابو الريان إلو بدعوه خوشي بك اسمهن تشتكي مستر باورك اسمي درك بكو جنوك او فرانكفورت وابن بر آوك بولد آفت فتسيه يعني درك وربيه يعني اوي مشروب قاريه اوي كرمل خواخستيه اي تشتكي ند برا راكن إلو هات سريوي اي ورا سري اي تجي ورا سري اي تجي افقش بخوديتيه قال له حياة تشجع أفتستانه بورن سري إزدياج بخوديتي قال له حتى كي تشجع قيزة خورتي إزدياج قيزة إزدياج فرهرنو خورتي إزدياج فرا بين كشنو قش بخوديتي برايمن قال له جبوتشي يعني باور كيلو أفتستان مكر مستر خور خودين هري سر خاطران نافي تاوسي ملك تمام ابو الريان يعني خبر اما نا ابو الريان تزاني خبر تنا جوان ردان وندبين تجير بزماني ماشين قاليام نا ابو الريان تنا دان نقش دان ام قد قارش يايبم يا انساني برخو نكذا وانساني سنه ملاتي خو اولا خو بفروشه خودي زاروكا 10 سالي جاي القارش ياوي دري ام قش ان شكايبو نا ابو الريان تنيبو يرو ابو الريان تاني بيا ما يبقى ابو الريان تاني جي خبردان ام قشبهم يجي ازبهم بحزاره جارة سر لايف تشتغنا ما يمجرنا قوتيه ود حق خدا يجي وهندك مدايه ونبرزي مدايه ما قالك كيم دايه ما نبر دايه لاقه وقوره ساقه عين لاقي خويه برا يك جوان دركتا يك مسؤولك دركتا چندكو چند ثاني او مكتبه كتابخانه كانيا سپي حق زاروك اتام اوان جامعه خالد اتامي مكر خودي ثاني تزاني لو دري تشوف فيلم تشكرن لهلك الشيخ حسين وياكي شيخ حسين يكي وكا الشيخ شامو بو تواجه الشيخ حسين نما شيخ من باشا اوي تشتي سري شيخ شامو جيبينه بشتي يعني حيشنا انسانا برا سرد لي خورتك يزيدي دل فدري يا اب انسانا دوري خو كير ناي بيس بعاقل سرخوش يعني انسان حقا بخودي يعني مر فيديو دنيره يعني مرد سر خودت نره سر خودت نره انجا انسانك باوی مرد بکوجه مرد تشتی بینه سری مرد باوی مرد بکوجه اما سر خاطر ناوی ازتیای ما به يعني اب انسانا الو زراراوي للرحي ويتي مشروب بدخو زراراوي للرحي ويتي الرحي كاسي نايب خودي نالرحي متي نالرحي تتي نالإيدنتي زراري دي الرحي خواه شما دبي اف جي نزرة داره براد دنگمد گوهش شیخ شامو كذا تشتي ما شيخ شامر قوتي قال لك هندك برايم قرام دهقاتي دين سري بقوتا دهقاتي دين قرام سري بقوتا انساني بمشى والبرخو نان رتاني لعردي بنر زاني جوي انسان هاجي مالا شيخ شامو برميرنا عقيتي بونا برا اول چند كاتشكي قيزي يزيقاني لا تنسوا الإعجاب بالفيديو والاشتراك بالقناة أخبار شنكال تشجيعية لنا لنستمر بنشر المزيد من فضلك فعلا الجرس ليصلك كل جديد شنكال نيوز وانا ناموسا سريوانا هر يكي خو ازيدي ببينم هر يكي خو ازيدي بدا الناس كرن براي من اوانا ناموسا ما قشانه شيخ شاموجي لاوي شيخ شاموجي عشيرة شيخ شاموجي شيخ حسين اجي من اجي تيجي هركس يجي إلو برميرة إلو تي يعني الخورتة كي سر خوش الأرض ألمانيا
تيلي الخينة أوها مرخازية أوها چه مرخازية برايمن بار بقرنت ميرانتي بو كفاية ميرانتي دو تاوسكي ها با كره من باير كيرو شش حفت حي سالا اشتت جوبتره في وقت نخوش كوديه جامعه كي وقت تبي بخدي از بدم خاطر دايكاوي تجي كاري 10 سلالة غي تو كاري هر تش سريج بشكني نيجي بشكني كافي تيسانه كيش خو فدي بتي وتيسانه كي خو ازيدي حسابكي تبي بخدش بو خاطر نافي ازيتياي ما بيه بفي بيرك من حذر خبر دا هاتنا من حذر تش هاتنا سري من مقوت يسر خاطر نافي ازيتياي يعني حي زلام بر سر دلي خورتك ازيدي دانه اشتهت سري ازيديا الوي دري العراق ثاني تكچرچركا قندري شيخ شامو بقربانه نافي شيخانتي به يا برايمن برا انفعم بكن هاي واج ازيتيايتنا برا كمن باور بك او نيفه شبه قرآن تخونن او سرسبه هن مريشكا با نكريه او نميدكن او اشكره بسلمان بونه او تشكي او زوده ازيتياي خفروتنا هاي واج ازيتيايتنا ام خود خابين يعني كفاتي قالوا براكي من هما اما تجهبان بدم اف شو ليه خصن اف قالوا تما علامه ازيديا واراقج مالاوي دب اف تما علامه ازيديا واراق قالوا تما مالاوي دب ام دينن ام دوين شيخ شامو قربانا نافي شيخانتي يا برايم بين ملا شامو ابا قد يا قربانا نافي هر وجاغي ازيديا بم يعني علامه ازيديا لو تشكربو علامه ازيديا برم برايم علامه ازيديا تشكربو قالوا يعني ولا خيرتا مرف قبول لك يا ولا جارنا ادبم ازيج بنيده تركم يا ولا ناموسا مرف قبول لك برايم ولا ناموسا مرف قبول لك بخوده حسب تشتي مديني تشتكي نيسبه هي وتشتكي نا هون جنة خوشك بو براستي وقتك ملينيري يعني انسان كي كاري شربي وي خورتي بكا يانجي كارين بيجن ما افخلق وعالم تشتات بيجن مسؤولية ازدياها مو ما اوجي تبايوان مثلا شيخ شامونج محمد شترا شيخ شامونج بيان شترا شيخ شامونج حاجي قندور شترا شيخ شامونج بيان شترا نش ايدي شترا ازدي تشتات بيجناها مو حقي ملتها ملتاكي ابصر سرو شابد عالمي ده برداينا همو درب دركريل بن فرمان هذا البن خيفادا وسرورين موهات بيس ولا خلق غاز ناجي كو تشتات بيجته وهنا خبر بدني وافتش همو تشيبي يا ابراهيم تقولوا مالا خبيني كنت من جارك دجار احتياجات هذا از احتياجات انا ماشينم خدت يا مالا بري خدت بخدت بيركك ازيدي بس بينا سكنيم تبيجي يعني نور ها إلو تلفونك تجمر ورا لازمية كتابة أزنا ماشينم خدت بيجي البرم بيجي تشترل بجمن كافت خيران بخازي وخيرتا ازيتيا ترهبا البرم بيجي تشترل بجمن أبا نايفا شرطن يعني في تنقايا ازيتيا ده ثاني كات درس سر انترنتي المان شغل ازيديا حيري مانه يا ابراهيم يعني تش ناجي از ناخو از مزبجم ثاني تداري هندري بوليسا تداري هندري دكتوره او جيس المعناتي تدبه باور بك سلم مسلعتا خنا شيء ازيديا نامشينن من تليفوني جبت خبر ده ابراهيم اما تزاني متشتر قوت يعني بس درد ما بس محا تشجع سري خبر برخدنو بمشياو بس ياو إلو أتكلم تنقايا سريس بش واقع رادبم أدارم برخلاتو براتي خواه أزبان تاوسي ملكي خواه دكم أم روجي حذر جارد بين هولات تاوسي ملكي يعني إلو تشتكاتي سريف دي إنساني أزيدي أجرابي بين ولا تشيش مجي يعني نهاقيا كا بخودتيا كا مزنة ياو أو ملشامو يعني دحوات شتك بس ياو أفي دري ألمان برايم برا نعراقه نهيلا كما كردنو هيلا كما عربنو هيلا كما تركن بس يا ام شغل في دري هواكيف كنيا بس امي حياة تشجع بمشنيا امي حياة تشجع بمشنو سريخو برا برخدن امي حياة تشجع لوان هجابي رش بنيرن وان قيز بوكي ازيد خاني بزنجيرا وغريداي بنيرن حتى قافا في دقيج ثاني بزنجيرا وغريداينا حتى قافا في دقيج هنا قيزي ازيديا ثاني جسوريتين تبقي يا المانا وكان دلال نابن وام جمي سريخو برا برخدن كي دعش كينا برايم من دعش كينا دعش بني عردي دركتن دعش الجور دهاتن دعش كفرات جيبون دعش كينا دعش سلمانتي يا برايم ما افرمانا عوله اب دديايه اب اسسيايه يا ولا خيرتا مرف قبولناك بالله خيرتا مرف قبولناك يا
يا او ملا شامبو برا او لا اول برا هايش خوهبه يعني بتشش بلي سري خو بلندك او بكرداتير دمشي كرديايل وينا بيروز به خو كرد حاسبينه خو عرب حاسبينه خو كرد حاسبينه خو فلاد حاسبينه او انا مشكله ما قولي زماني ما شنقال يا ابن قوتي او مشكله ويا هر تشتي وينا بيروز به هما إلو يعني إلو يكي كرد ببينه وعسلي ازيدياي وتعادل انها قيل ازيديا بك ايه بخدي ازير روحي خبت من نعم سام قبول لك ايه بخدي تشعفي من داري نعم سام خيدة تام قبول لك إلو ثاني قبل خصنا البي خورتي ازيدي بو اسبي ورا سري لاوي مجي او باور بك ورا سري قيزا مجي فإذا كاتركا هي دبي بقل ما قومشنا قال باشنا بجناري خنا كان ايه ورا سري تجي اما قالك انسان نحقي قبول لك نك اوجي مثلا زلامكي باركمي ببراو او باركمي وكا غوتي قطي بلنغاز الفيدري وهاش قرر زارود ويش جي برينو بيركا ويش بالشي يعني باركم باور بكا خبر دعوانا من داري في 3000 انساني باور بكا مدنگت كر يعني وسا شويكا تشونه وي باتشما مثلا تخورت كرد الكولن يعني كبري بالدينه ما قرنتش تقي ما نيلان شما نشونه باور بكا نويران شني نوا خدا وكاله وكا بركات قلت وقالكش ما يا خب تشتان ناكن يا كم خدني وباش ام زربكي دا ناين باربك انسان کا هات اب نخوشي هات بام باربكش خدا او بدر بن مرني ناچو باربك كزان بمو تشتغل مدا خدا وكاله زي مال دا كوشم ازريدا بلانا كده شي دراب بلا هجوم يتاكل تكاري المال خدا تشبي بكي الدليل خدا تشبي بكي القانون چند دنيا هم اوروبي وعربي حتى امريكا باور بكا كيرتي وقت کی هجومی تاگر تچلو بکیجی بس البي عجيبه جران بي ابو رياني مال برخوشي ندامان ميراد دستي خوشي بلند كروا اب رب العالمين ام زارو جار ناس باركم كوما کا 15 السر ما هم هي مجل نيفرا ما دستي خو لي داما ما على اساس شعري خود بي خودشي بي خو بالامو رب العالمين يا برايم او كرد روجافا هنجو فيديو جمنا او كرد روجافا داني او خبريج هقج ازديار ردان قالوا مالا شيخ شامو لا تنسوا الإعجاب بالفيديو والاشتراك من قناة أخبار شنكال تشجيعية لنا لنستمر بنشر المزيد من فضلك فعلا الجرسول يصلك كل جديد شنكال نيوز اجا او كردي روج آفا چا كريم برانا سر لايف بجي خدي تاوسي ملك پشتامنه اج بو ازيتياي غاوي مگو ام سري خدن سراخو نادن وقرا ام بدلو جانجي سري خبتنو وسراخو ندن ام ملتي تاوسي ملك نورا خديه حتى ام ساغبن ام سرناوي تاوسي ملك ام راستي بيجن حقيقي بيجن وبالشرف وبالناموس بن برا اوفيا بازدام اجا ايرو تزاني يك بيفك اجوي كردي رنقو اجا ايرو دهرت زاني ازنا خوزم سر تشتي وكين خبرتم دهر ايرو ملتينا كيلكا خو امي اسلاماتيا كراستي بينه امي اسلاماتيا كحقيقي ناب كردستانيا ما ببارزينه يعني بعقلي ازيديا دليزن كما قالوا جاي كاسي دنگي خو نكر اوي تش ونتش لسر ازيديا غور قالوا او يبرا ناف ازيدي به او خورتي او جي اي سوريا بوم او يا تخبرنا ما تناموسا ملكي ازيدينا ما قاوي قوتن ازيدي براكي من فرقيا منها فرقيا تايا ابي سر لايفن ابي اتن شو فرقيا قاوي قوتن ملاتي ازيدي جهر ملاتكي ازيدي خب شرف وبناموس ببينه خب خيرات ببينه قركوي بيوان دوري دنگم تيوا قركوي بيوا بناموسي تعامل لك يعني ابي خورتي ازيدي دركا خشكا ناديا دركت نيشت دركا ملاتي ازيدي نا افازم زميش نا اوجاغا كيمايش نا دركي مايش ثاني تو روجي جامدي سر لايفي قهرمان بو كما قالوا اولي خصنا نخوار قاشوي دانا محكمه كا محكماوي كا اللي خصناوي كا جزايوي ها خدا تشتكي ما دي تشتكي قالك كريد بو نف خلقي دا ونف عامي دا وان قوتي نما قوم عامي دا ام برفي تشتيكاتن وش عليه ديجي جماعات قالك جي نفيسيب جي قالك بون نكاريا مثلا وها اري مثلا اجي او كنا بجمتي راسته قالك وراد بنو عيب بوجيره بس مثلا ما زعما بر خدا با يعني بلا لي كاتبه باور بكا يعني وقتها ديتي كاتينا بالدا وباش يعني قالك شكلها تشتغل ديس دهب اما بلا مثلا خدم نافي دربك مثلا اللي بواندا شيء رب العالمين مهما يكون هرز دينا
بس مثلا ما خير اقول مال داوا قال نوقي يكي شي داوا خدانتا يكي بردا باز يكي وردا جان ميرات فال داوا باكي فال داوا زعما تسروني ايش بيك مقو المهم كرم كرم دار بالتاوسي ملكنا شيريني قانتي ستري درزيجي ازيتيايل دوران تنه كو ازيتيايل دوران هبيان شيخ شامبو تزاني ملا شامبو العراق تليفوني في بكرا ابقتنا هرن دسيلا اللي خورتي ازيدي قن او خورتي ازيدي سوريا تشوا حقاج ازيدار خبرات ده برا او بكرا او مرف زاني ومير خاصيه يرو برادر كي وقت ورا دسيلا زاني لله مخينا او نخ او نمير خاصيه اوقات يعني يرو فرمانه تشتهى سري ازيديا يرو يعني يكي ازيدي كسكي تن يا الدين نباش يا حزارة دين بسلمان هم الدين كمجيه خالد دولمز لا تنسوا الإعجاب بالفيديو والاشتراك من قناة أخبار شنكال تشجيعا لنا لنستمر بنشر المزيد من فضلك فعلا الجرس ليصلك كل جديد شنكال نيوز كفرياوان بيجي ناقم لديمت بيشم يجي مثلا ني راديو او از چما بان مظاهره مو چما بان حفلات چما بان مناسبات او از مالم وچندرا مو جي سلمو درا دستي وچته بلانگي كيبه نبس از دي شكل دي چتش به بلا درا دستي وچته هر دو لنگو کے خوشي بکته وقابو بسام گوتي مخوده دابوي اي هاتا بامو سلامتي ناچا هاگا به بلانگي زو هر دو پگرا چنا بنار ديو كده بلا هر دو پگرا چنا حبسه وكده بلا پگرا چنا كيته اما مساله كوما زاروك به هجوم اسلام او اسلام يجيش خير وشر نه خيب خده او سلامتي ناس ايك هاتا زفكرين او دسمر نه ردينه هو دي تر بلا كرم بلني قرنو چن كده بلا انجز مش عيار كي بكبه كده المهم تجاره خبر نتشتكي قنجنجيش بر قالك جاره اسلام هناك خبراج مرة دن از بجمع خبرات مبكن اوكي نا مشكلة بس داكو بابي من مريو داكا منا بيره يعني تشغلي وانش منينا باربو قالك جاراز باورتكم داكا مكا كيم جي سبيرت بيكم كات بيجن هفت شات بيجا يعني نقرا هذه نبيتشي نقرا ايوانا بس ام تشلبن يعني بلكي داكا زلاما نكارب يعني ترى خبر ازلامي داكو خلقي كاتش ما خلقي داكا زلاما كا غنا ابراهيم قالك ايش غنا شو شباب ناوي تشغل سر فيسبوك خده وكده نزاكي تشغل بيجمع الباخو همو قوم مجيد في مثلا هر 5 دقيقة زيكي اوكم راي خو بيجن بيجا أصحابكم خلقي مثلا قدكم حتى دنيا هيا البا حكومتها والبا عشائرها والبا همو تشتي قانون لازم مثلا يكينا مثلين شاوا مثلا يكينا مثلين نوها كرناي مثلا بجمتا اف برايكي ميل نوها رونشتيا كرناي مثلا اف تشتاب بجمس چم كفيا براي خوي دي بكم إننا مناسبة مثلا أفا أزي شرط شم بيجيش ديكم يعني ها شغله وهايا يعني زلام لي نيرين ناخوش زلام خوشل داقت خلقي وجنيت خلقي سواركا وبابيت خلقي ومريت خلقي نبي تشتي ريما مهما يكون شاوابي ونبي تشتي رينا مثلا زمرك شا أبسي أكيد بقري وميرانتا خوتي ده بتجربيني وبتصوريني على أساس أم أفضل إخوة وكالات حقا ابو الريان تنازل نبو بهور بكا وين رزيل بن بهور بكا وين بيزنس خيرا خو دي رويش وشكل قرديش بارد مشروب المدش كي ناندي ومنه المالكا خوبانا بار بكا نابيواني كفا قايمة رشدة بار بكا اوي كرنا حبسادة بار بكا ويش طرافة بن ويش ابو الريان رشو غولن ديجا وابن عمالي وي نا عراقا ونا او دولة مثلا زام شباب مركزها شرطيانا مال فريزانم تشغلك شي بو جاركي